من يقول بيتينا اتحداك؟ بيوتينا؟ من تي تقول اتحداك؟ حسون. لا. من بيوتينا؟ إيه، واحد بدل ما يقول بيانات يقول بيتينا، بقول لك يقول دمار. زين؟ لا والله ما اعرف ال match up، ما اعرف. هاي ال match up حق بينته، انا اعطيك اياها straight. هال match up حق بينته وفيصل مقدور. هو كم up B تقدر تسوي بينتها عشان ما انا بروحي ما ادري، انا اصلا لان عندها مليون up B وما اعرف شو اسوي فيهم. شو اسمه، ما العب الشخصية لان ما اعرف شلون اسوي ال cover. Nice والله ال patience مال. لا لا لا. مع السلامة ال damage. عنده diamond. He needs to get the stock now. اوه احس لو سوى charge up B كان بيذبحها. Up smash. لا بس ما كان عنده وقت. He didn't have time. اي تعال صح. ترى سماش smash four. إيه. Oh my god! خلاص now he knows he doesn't شنو have time. اكيد okay nice side smash. He can't keep throwing up. Side smash تعدي من الفوز. كان ادري انها تعدي. عدي انا توني ادري. والله كان ادري. من يلعب هالشخصية عشان تدري يعني ما That's a lot of damage. That's a lot of damage. That's a lot of damage. What? حلوة. Nice. يا اخي مشكلة ال Gold. Nice. السلام. Nice back air. مشكلة ال Gold وهاي شيء وايد حلو فيه انه من كثر ما هو سريع اي شيء يصير مو بحلو. اي مو حلو وايد. ما في شيء حلو في ال live. تخيل تلعب ضد ستيف وعنده Gold ولا diamond. ادري بس يعني اذا انت تلعبها هاي صراحة شيء وايد broken. بس تكفى تشوف السرعة، تشوف السرعة، اي شيء تروح اي شيء. Nice back air. يا اخي نامو 100% احسن ستيف في الخليج، يعني ما والله ال read حلو. Side B nair nice. ما تقدر يعني. Nice nice والله nice. Nice nice. كان يبي back You air. have to respect it. You have to respect it. Down smash. Nice. Down air. سوى up smash. That was a nice air dodge by Namo والله. That was a nice air dodge. سوى neutral air dodge، انا عباله he was gonna panic يسوي air dodge فنزل تحت وهذاك سوى wrong read. انا احس فيصل وايد متوتر لانه هو دائما كل بطوله يتوتر وايد، من كثر ما يتوتر يسوي SD. احس لازم يجي على الاقل لو مرة ما يتوتر، لان اذا هو ما شاء الله اذا حط وما توتر. لا هو شنو يا اخي ال smash attacks ماله لما يسوي smash attack يعني he puts himself in a big disadvantage. هاي المشكلة، هو وايد يسوي smash attacks for no reason تعرف؟ ترى هو يعني ما شاء الله فيصل وايد لعيب، يعني التوتر يخليه يعني يسوي SDs ويغلط وايد. اذا ما توتر خلاص انت خسرت game لو انت من. ما شاء الله اللعبة وايد، بس لازم يركز فيصل يركز. Nice. شنو ذي؟ Up B nice nice up B. Side B. Fair. شوف this is how، ايوه this is how فيصل needs to play. انه يسوي شيء Patient وما يسوي smash attacks بالهبل ولازم يرجع. Nice. Nice nice. Nice. Nice up B into fair. Nice back air takes the first stock. طلع اول That was really nice. والله nice. والله clean، والله Clean Clean. والله. Nice nair. هو احس فيصل لازم يبدا يجيب combo في البداية. Okay nice. حلو. Up حلو. B. انه مسوي setup احس. اه والله clean setup. والله كان setup حلو. لبس يعيش يعيش. اوه down smash. حلوة ال down smash من nice nice double back air، nice، get the down. Again he needs to stop up smashing يعني. لان ايوه. nice. هني سوى smash. بالضبط. nice back air، nice nice back air. ايوه. ال spacing حق فيصل حلو. ما عنده resources، عنده resources، لازم يركض، لازم يذبحه، لازم يذبحه. What. ايوه، see يعني ال throw اعتقد اقوى throw عندها، صح؟ بس بعد it doesn't kill until like around. اوه nice. This is the thing، ما يقدر يذبحها. لازم. يعني ما يقدر يذبحها، لازم يسوي له الحين. لازم يسوي له combo يعطيه damage عشان nice double. والله nice double. Nice. That's a lot of damage. That's a lot of damage. Nice nice. اوه. Could have charged it. Nice fair. ترى he can still make this comeback. Yeah, he can. آه. اوه، up B، side B، up B. Yeah, nice. هي هاي بعد He عنها needs شوي. to get like a clean Hail Mary. آه. Clean. That was clean. That was clean. GG's GG's.